سلام طعنا باللي فتو تغلتي ببزلهم وغلهم سلام كون لكم نتمنى خبنا لهم فيديونا ازراربتن حدش وانا حبريتات تيزلكم قريو الله صام وداتا فيديو زحابركم نصنحو سنايم كتتال ممحدار ترامب مس ايرتران صومالين زركبوا منغستات نتاسسار ابزا حيلولو زلو وان ابقح بحر الناس سفح زخيد زلو وفر متقعت مراكب اتم ممحدار بوغان افريقيا امص ابو باب المندب داغماي اقالبو كب تجديدو كم زلو سرعات بلصقنا ناب وسنا وسن تግራይ ተወሰኸ ሰራዊት የጸግዕ ከም ዘሎ ተፈሊጡ ሓደጋ ዘለዎም ዓድታት እውን ነው ከባቢና ኤርትራ ሓደጋ ኣሎ ቀይ ባሕር ካወረርኩ ኤርትራ ይትባል ሃገር ከመይ ከም ዝተፈጠረት ይፈልጣን ዘይተመረጸ መንግስቲ ይፈጢርዋ ግዛዕምዛዕ ዝብል ብጣዕሚ ህዱድ ዝኾነ ዘረባ ንዓናው ትግራይ እተተዋይል ከኣቲ ይደሊ ግን ድማ መንእሰይ ክወጽተሎ ደስ ይብሎን ስለዚ ንስኻ ከዓ ንስደት ተተባብዕ ዘለኻ ወጣት ስለ ዝኾንካ ብሕጊ ክትሕተት ኢኻ ኣቀርባ ግዜ ረአይኻ الشيف توتالتي بتقدم زعبان عن جمهور كلنا مالتي قبل كنا تجرين إثيوبيا نبزع الساعات تجرين إثيوبيا كفتر زغل كنات نززوا بعض حيال سقات كخون كم زغل نبزعت هاجراتهم كلها هم كم زغل الناس حبر يزركب زلو زقود يزر ما محبر سو عالم قلت إلى خريه كم زلو الناس حبر يزركب زلو تجرين إثيوبيا كفتر زغل كنات دوك تساجر كنات نايم مخان تخلو سفح بمخانو محبر سو عالم نمكتا از حدقاك سرح يقبع قبل انستيتيوت عالم لخا قديات دحنة جرمن SWP حبيروم زي بعد حوار مرمر قدات أفريقيا مأخلاي مبراقن دكتور جيريت كورتز تسنادة الله مسنعت كم زملاخته أمونغو سلام الكينات نزلو تأفاف خونتات زهاجر ناو كينات كأتوزغل قلت تريوتات مهلا وغليصوم أمونغو تقرأين إثيوبيا نزنبرو كينات سعيبو زمتسا مسرح سلام بريتوريا أبوزحات تسفان بيرون تنبرون بوغن تقرأي تسابوتات كاب زلولو زرباتات مقداب برتات مسرتا وغلغالوت نمخفات مولئت حبر مقبار كبر تصوارات بمنجد حبرة أفريقيا نايم ركابن سرحات سرحي يبل انستيتيوت عالم لخو قديات دحنة جرمن بانس عرب وغن منجسي إثيوبيا أكالت سمع زخونان كفتس أمزقبون جزءات حادن تقراي كخبرن زي مخالون استمزاولو تقارون عمربتهم كملسهم زي مخالون حدش بينات كفتر كم زخل منجد مخاني جلز انستيتيوت عالم لخو قديات دحنة جرمن نتفصل من السمع أن سلام بريتوريا عن كفات زبلهم سلسة قديات زقمة اتمسنعتين اتحادى بمنجسي إثيوبيا تتحزم معربة وكفال تقراي بمسرة حق منجسي نابسب واناتاتو زي مملاسو اتخلايل الحدنات بتشعات مليون بحيلي كابس تتحزى كبابتاز تمزابلو تقارو نامر بتهم زي مملاسهم اتصال سايد ماسراوي تقراي BGDR نايم السينمات مسرح مقراتيوم الزوم زي تفتحو بوليتيكا وقديات دما كلنا ونورن مملاسن سرعات نمتحازن استجمر سرح مقلب كيركب أتقيم مهلاو يقلز بجاكاز منجستي إثيوبيا بتقراي نزلو بوليتيكا وطر تتقيمو أنصار سراوي تقراي سلف عطوقات بعدكي بسنكن جنزمن بمدقاف يوافر كم زلو دبدابات درونا بتقراي كم زفت أمن إذا ما أكل مقداد قونتسن أنكفات سمعنة المخانو قليتو لهم كالي بوغن تقراي إيرتران زلو تمرت سلام ويدما منكس آز تمرو كم زلو بمقلات وتدراو تمرو إيرترا حوحاتن فانون أنصار حادنة إثيوبيا زقنعه ركبات بمبال تخصص إثيوبيا يبل منقسقاس إيرترا أنصاري زقبر زلو تدراو كيدان تمرحلا اتبل إثيوبيا بخالي قز دما مس منقست سودان أبقى حنت بمئتاو أنصار سودان نزقالس عطوق حيلي RSF مسحورات إمارات عرب بمخان بعدكي بسلطنا بحاجز وتدراو مقوعزيان الشفان متقعت درون انتبا كمزلا نمردات هاتات بمتقاسي قلز اتب منقد انستيتيوت عالم لخو قديات دحنة جرمن الله زخنا مسنعتاو صحوف أتحابار مرمر قديات أفريقان مأخلاي مبراغن دكتور جيريت كورتز زد ما يبل بخلتي قد زلوا السعودي عربيان حبرات إمارات عربن زفسوس ونداد خوينات توسا خبار زفتر مخانو نزس عيبو أب إرترا كون سودان كم اون أكالت زوبا زخنا عد تاتعون تكفترن بتقوان تيك صحابا زقبرنيو أبزوباك أي بحر دما توسا خمزز كسب كم زغل زقلت اتي بدكتور جيريت كورتز زتتنتنا مصنعتها وصحف شي كم سما زلهم زعبرت مالتي ابزا ساعات اب مانغو منكس فيدرال كومون منكس تግራይ ابزا ساعات اب كلت يوم زني وطر ابزي زباوي كبيد ነገር كصعبه كم زغل تفلاليو ناي دغ ميداتات እንደحبر يوم زركب زلو بلصقنا ናብ ወሰና ወሰን ትግራይ ተወሰኸ ሰራዊት የጸግዕ ከም ዘሎ ተፈሊጡ እቲ ኣብ ወሰና ወሰን ትግራይ ኣምሓራን ኣፋርን ዝረአ ዘሎ ሓያል ወተሃደራዊ ምንቅስቃስ ኩናት ኣብ ዘይተርፈሉ ብርኪ ከም ዝበጽሐ ዘመላኽት ተዋሂሉ ንትግራይ ኩሉ ነገር ከልኪሉ ጋዕገል ጦም ከይተረፈ
ማዕከን ትግራይ ብሰራዊት ከቢቡ ዝርከብ ስርዓት ብልጽግና ኣብዚ ሰሙን ሰፊሕ ምንቅስቃስ ሰራዊት የካየድ ከም ዘሎ ዝወፁ ሓበሬታታት የመልክቱ። ካብቶም ቦታታት ዝወፁ ዘለዋ ሓበሬታታት ከም ዘመልክትዎ ብወገን መንግስቲ ፌደራል ኣብ ኣንፈታት ራያ ቆቦም ሰቆጣ ከምኡ እውን ብወገን ዓፋር ተወሳኺ ሰራዊት ምስ ዘመናዊ መካይንን ኣፅዋርን የእቱን የራግፍን ኣሎም። ብተወሳኺ ሰብ ኣልቦ ነፈርቲ ድሮናት ኣብቲ ከባቢ ብተደጋጋሚ ሕንበባ ከም ዘለዋን ሓበሬታታት ናይ ምእካብን ምክትታልን ስራሕቲ የካይዳ ከም ዘለዋ መሰኻኽር ዓይኒ የረጋግፁ። ኣብዚ ሰሙን ብሚድያታት ኣቢሉ ሰፊሕ ፕሮፓጋንዳ ኮይና ዝሰብኽ ዘሎ ብልጽግና ሕዚ ድማ እቲ ካብ ወርሒ ጥሪ ጀሚሩ ናብ ወሰን ትግራይ ዘፀጉዐ ሰራዊቱ ብፍላይ ኣብ ከባቢ ራያ ሓያል ወታደራዊ ምንቅስቃስ ይገብር ከም ዘሎን ሓደሽቲ ሰልጠንቲ ዝፀዓና ተሽከርከርቲ ከም ተወሳኺ ሓይሊ ናብቲ ቦታ ይኣትውን ከም ዘለው ተገሊጾሎም። ኣብ ወሰን ትግራይ ማለት እውን ኣብ ቆቦን ሰቆጣን ከምኡ እውን ኣብ ዓላ ብስፍሓት ድፍዓት ይዳለዉ ከም ዘለው እውን ፍልፍላት ኣረጋጊጾም። ከምኡ እውን ሰራዊት ትግራይ ምንቅስቃሳት ይገብር ከም ዘሎ ዝሕብሩ እቶም ፍልፍላት እዚ ብክልቲኡ ወገን ዘካይድ ዘሎ ልዑል ወታደራዊ ምድላዋት እቲ ፖለቲካዊ ወጥሪ ናብ ግብራዊ ናይ መሬት ኩናት ናይ ምቅያር ተኽእሎ ኣዝዩ ዘስግእ ምዃኑ ዘመላኽት እዩ ብምባል እናገለጽዎ ይርከቡ። እቲ ስርዓት ምስ ትግራይ ኣብ ዘዋስን ክልል ኣምሓራ ዓፋር ከምኡ እውን ኣብ ውሽጢ ትግራይ ኣብ ጸለምትን ምዕራብን ማዕለያ ዘይብሉ ሰራዊት ካብ ወርሒ ጥሪ 2018 ዓ.ም ጀሚሩ ምእታው ዝዝከር እዩ። ካብዚ ብተወሳኺ ኣብ ዓፋር ሰቆጣን ጸለምትን ዝርከብን ንባዕሉ ሓይሊ ሰላም እናበለ ዝፅውን ዕጡቕ ሓይሊ ትግራይ ፍሉይ ሓይሊ ዓፋርን ኣምሓራን ከምኡ እውን ንትግራይ ንምዝራግ ዘዕጠቖም ዋርድያ ተከዘ፣ ዋርድያ ራያን፣ ዋርድያ ሕጉም ቡርዳን ምስ ሰራዊት ምክልኻል ሃገር ኮይኖም ንኽዋግኡ መምርሒ ከም ዝወረደሎምን ተሰሊፎም ከም ዝርከቡን እናተገለጸ ይርከብ። ንዝሓለፉ ልዕሊ 3 ዓመታት ዝፈረመ ውዕል ፕሪቶርያ ብምጥሓስ ዕጡቓት ከሰልጥንን ንባዕሉ ከዳሉን ዝጸንሐ ስርዓት ብልጽግና ሕዚ ናይ መወዳእታ ምዕራፍ ዝበፅሐ ዘምስል ምንቅስቃሳት የርእሎም። ኣብዚ ሰሙን ዘበት ንብሄራዊ ብርሰት ብዝብል መሪሕ ቃል ንዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብ ክእክብ ዝቐነየ ህወሓት እውን ህልውና ህዝቢ ትግራይ ዝረጋገጽ ኣብ መቃብር ጀኖሳይዳዊ ስርዓት ብልጽግና እዩ ብምባል ንኩሉ ነገር ምድላዋቱ ምዝዛሙ እናገለጸ ቀኒ እዩ። እዚ ዳግም ክውላዕ ዝኽእል ኩናት ኣብ ትግራይ ጥራሕ ዘይሕፀርን ንኢትዮጵያ ኢሉ እውን ምብራቕ ኣፍሪካ ዝዘርግን ብዙሓት ኣካላት ዝዋሰሉን ክኸውን ከም ዝኽእል ስጋኣቶም ብምግላጽ ብኣግኡ ንክግታእ ብዙሓት ኣካላት ፃውዒት የቕርበሎም። ከም ሰማ ዘለኹም ኣብዚ ሰዓት ኣብ መንጎ መንግስቲ ፌደራልን ከምኡውን መንግስቲ ትግራይ ማለት እዩ ኣብዚ ሰዓት ከቢድ ወጥሪ ከም ዘኒአ እናተሓበረ እዩ ዝርከብ ዘሎ። እቲ ኣብዚ ሰዓት ብዙሓት ሚድያታት ዝዘራረብ ዘሎ ድማ ማለት እዩ እዚ ኩናት እዚ እንድሕር ተጀሚሩ ምንም መቋረፂ ከምዘይብሉ እናሓበረ እዮም ዝርከብ ዘለው ናይ ደገ ሚድያታት። ንዓና ኣብ ትግራይ እተተባሂሉ ከኣቲ ይደሊ ግን ድማ መንእሰይ ክወፅ ተሎ ደሰይ ይብሎን بالقصة حساب بومو ليبيا ولا خز تناجرها ليبيا بزخت ساعات يمن بزخت ساعات عب حما قناتات يزلو ولا انت بلخا تግራይ ካብ የመን ትገድድ በቃ ትግራይ ካብ የመን ትገድድ بالقصة እስቲ ኣብዛዕባ ኣብ የመን ዘሎ ዝግበር ዘሎ ስትነግረና ኣለኻ አይ ማጊ ብዙኾነ ከምዚ ዓይነት ድድብና ከምዚ ዓይነት ድንቁርና አለ እዩ ከምዚ ዓይነት ደደብ ሰብ አለ እዩ ላይ ሓሲበ ይፈልጥ እንዴ ሓፈሹ ነገር ግን ትግራይ ሲ ካብ ሊቢያ ዝኸፈት ትግራይ ሲ ካብ የመን ዘሎ ሱዑድ ዓረብ ዘሎ ዝኸፈት ኢልካ ምምስካር እዚ ዓብይ ወንጀሊ እዚ ዓለም ለኻው ዝኾነ ስደተኛ ዝመስከሮ ዓለም ለኻው ትፈልጥ ትኾን እዚ መስተፈልካ ነርካ እንታ ደንቆሮ የመን ክንደይ ሰብ ዝሕረደሉ ክንደይ ሰብ እንትን ዝግበረሉ ገለ ዝግበረሉስ ምስ ኣብ ትግራይ ዘሎ እንትን ከተወዳድር ድንቁርናኻ ኣሪኻዮ ባይዘወይ ኣፍ ክኽፈት ከሎ እዚ ዝዕቀን ረዲኻ ስለዚ ንስኻ ከዓ ንስደት ተተባብዕ ዘለኻ ወጣት ስለ ዝኾንካ ብሕጊ ክትሕተት ኢኻ እሺ ዝሓውና ከም ሰምዖ ዘለኹ ማለት እዩ ኣብዚ ሰዓት ምስ ማጊ ምባእስ ዘይኮነ ዘለካ ኣብዚ ሰዓት ማለት እዩ ንምንታይ እዩ ከምዚ ተፈጢሩልካ ትሓስበለካ ማለት እዩ ከም መንእሰይ ትግራይ ማንም መንእሰይ ኣብዚ ሰዓት ኣብ ብዙሕ ፀገም እዩ ዝርከብ ዘሎ ፈቐዲኡ ንስደት ፈቐዲኡ ንድሳ ናብ ዝተፈላለዩ ቦታታት እናወፀ እዩ ዝርከብ ዘሎ ኣብዚ ሰዓት ወይ ከዓ እንታይ መፍትሒ ኢና ክነምፀሉ ንኽእል ከም መናእሰይ ኢልካ ኢኻ ትሓስብ ዘለካ እምበር ምስ ማጊ ምፅራፍ ኣነ ዘምፀኦ ለውጢ ዘሎ ይመስለኒ ካብኡ ድማ እቲ ብዙሕ ግዜ ንሪኦ ዝሓውና እዚ ማለት እዩ ኣብ ህሉው ኩነታት ትግራይ ብዙሕ ግዜ መልሲ ክህብ ወይ ከዓ ዘሎ ክዛረብ ንሰምዒና ሓበሬታታት ክህብ سمعنا نجار جن أب وش تتجري كوين كات خونات تزيري خايو بدك كوين كا من قليلي يخطر يأخذ لغماتي سلزي أوش تزلوا تمن سيج أنا وزلز فلتة نجارات زي بدك كوين كا خلوا تعميم أربع جزيرة إيها أب تجري كابزلون أب ليبيا خيد يلكات تسبق سبعي
كاب تجراي من بار يمن كيد كا مومات يحش كابتب تجراوي نسخة صباح نقوه حتى كايش أقام يولد دول نبل حجوني اشتيني أبي محمد جنزب سلا زلوا خان اشتي سلا توهاب زلها سلا يوتيوب كات شكت زلها مش شكت تقبر لها سبعة أقام يلا هذا معلتجن كم سكاينا برسخة سلازم مالتي زغونتات زسي كم يجرنا هنا خنفتحوا نغير الزبل مرسي تزوهاوي تبغون يرو مسكاينا برسخة مسكاين السخة حقها تايدا صبوا بطلها كاب تجراي زلقن كم ما مؤجزة خنا وصخة نابليبيا نابزعن دلالون كتكون تخلقها بحالي بحالا مالتي دلالونها حكم مستوحنكا كاب تجراي تنبر نليبيا خديلكا جنزبنا تقبلكا بسودان بسهران توصدم زلها نسخة إخا مالتي بحافشو جنينة لك مستمنا ليبيا مالتي جنينة لك مستم يمن مالتي كم زي عينة نقدر تزارب تكون كام مالتي سلازيك تحت تطليها تصبه زغنا كم تزريو زلهم مناسي كوينا انه على الناس زغنا مفتاح خنا متسوي كعب زغنا نجر تزلو هلو كنتات مفتاح تزلو شوي زي حي شمبر سلازي اذا محرام ميدا كم مناسي كوين ناسي انتن لنا مفتاحي نجر تنمصي زي حشوي كعب دمصي بمخاني زي حي شمبر اوزين انه على الناس زي نبال عليه زبلانا اسكي سخم دما زلكم حساب ريتوكم تصحفوا سايكولوجيكال وورفير سن لبونا وخينات استخفتلو سلازخونه اتمنسي نصرا سلازي ولو ببساعته أما حبروا ميدا رؤوسه سجنق نجار سلاز سمع بريلو أقولنا وزمر خيد يقبر له سلاز حدا يكونه سلاز طفوي سلاز كلها أنا عدي سنة بعد خده نحدو خملس صار هذا بتجراي مزقون حيلتها تسلفوا حفارس زعس خده ناب تجراي كملس مسواتي مختال تقينه نهز بتجراي ناد حنا مسوات خفل كبر مسواتي كخفل مقبار مسرح يدلي نعيو زبل نشتي حساب كبل دلية قداي محزنات مس إيرترا ولا مس السودان مس قلتات تأساسيرو زم قرابة الناس كاب 360 دقيقة عصوا خد حنا ناديهم هذه توانا عند محزناتكم نايتوبياويان يبيت نايتوبيا قداي ديو نايتوبياويان يتمحزنات جن حدا جاز اللهم عدتاتو نو نيو كابينا إيرترا حدا قالو كاي حر خوررخا إيرترا يتبال هاجر كما كم استفترت يفلتان زي تمرز أمانجستي فطيروا زعم زبل بتعمي هندود زخان زربا إيرتراس مالت تاريخون كم يكون فزات ماتر ناير تاريخ زملكات كم يكون دحر بايتو بسرقن إيرترا بستفترت فتر حزيل لو النتا تفلت أب حبرات منجستات أب حبرات هاجرات أبال زخنت بوردراز فلت بانديراز اللو حديا الحقتات علم تاي كم تقبرون فلوتيو جن فكانوا كلهم هادش دشوا بلي إيرترا زملكات جورز اللو السودان كم يزول عبي عدي سجم توريقون بزح فلكي مختلف زخل عدي مس جونسايدر تصدفك السودان مفراسي يزنيو ስለዚህ አቶም ዞም ጎራብትና ወነፍሰጋት አለው አስጋ ስለዘለው አብጸገም ስለዘለው ዋጸላይ ኣብ ኢትዮጵያ ዘሎ ስርዓት ጸላዮም ኮይኑ ስለዘሎ ንሳቶም ሕጸላትና ይኮነን ተናሰ ስለዚህ ኣብ ዕጽዋን ክባን ከይንወድቕ እንታይ ኢና ንጥቀም ንኽእል መስኣቶም ዝበልካዮ ብዙሕ ነገር ኣብ ፈጻጽሞ ታሕቲ ጸገማት ተሃልዩ ክንሪኦ ኢና ይህልዎውን እዩ ዕርዩ ደፊኡ እውን ብዙሕ ነገር ስለ ዘየበለ ግን ትዘረባ ግን ተስፋ ጥራሕ ይኮነን ናይ መንግስቲ ሱዳን ይኹን መንግስቲ ኤርትራ ህዝቢ ትግራይ ب360 دقيقة تعاطيو بمحبر إيكونومي خدقق أبز جبر سيرة مفتح خوينهم حزب تجراي كدقفون كحسن في قدنيات تبخارو الرجاجي تناينا الرجاجي تناينا شو إلى أقول تسفى أيكونن مالتي أقول تسفى أيكونن بزح في اللقي مختلف إذا خل عدي مس جونسايدر تصدفك السودان مفراسي يزنيو فلذا أتوم زم قرابتنا ونفسقات اللو أسقى سلزلو أبصقم سلزلو وصلاي أبي إثيوبيا زلو سرعات صلايهم كوين سلزلو نساتهم حس صلاتنا يكونن تناس وصلاي أبي إثيوبيا زلو سرعات صلايهم تاينا نتقم نخل مساتهم زبلكايو بزح ነገር أبي فጻጽሞ تحت ጸገማት ተሃልዩ ክንሪኦ ኢና ይህልዎውን እዩ ዕርዩ ደፊኡውን ብዙሕ ነገር ስለ ዘየበለ ግን ትዘረባ ግን ተስፋ ጥራሕ ይኮነን ናይ መንግስቲ ሱዳን ይኹን መንግስቲ ኤርትራ ህዝቢ ትግራይ ب360 دقيقة تعاطيو بمحبر إيكونومي خدقق أبز جبر سيرة مفتح خوينهم حزب تجراي كدقفون كحسن في قدنيات تبخارو الرجاجي تناينا الرجاجي تناينا شو إلى أقول تسفى أيكونن مالتي أقول تسفى أيكونن بكايرا سرعة بالسجن ما سرعة ويتنات أمي متبتنا حزبنا بزحنا جرسي إنه مبلا بزحنا جركوا يقد منا نيرو
بقى بزي عاطيلون ساتمون هاجراتين ساتنو عاصيتات 360 دغري متخورمنا نيرنا كم يكون انت خناتات كالي تغير يحزت خناتات بتقاللي انا بتعمي ابز مدرخ زي زحزناي علامه زحزناي حساب حزباوي اجندا مخانو رغاغي صلخو كم مريحنتون نبعلنا سنق زخوننا اب حزبنا فنان زخوننا ነገር كم زلو تعذيب لهو ازي ون حيزا نافت مريحنت كملاسي كل مرار شوف توتالتي كم سما زلو اتو اماني تسفا مالتي ابز ساعات منسي كاب تግራይ ዝወፅሉ ዘሎ ምክንያት ብናይ ስነ ልቦና ውኪናቱ እናበለ ይዝርከብ ዘሎ ከምኡ ናብ ዝተፈላለዩ መድረኻት ابز ساعات ኣብ ትግራይ እናተገበረ ይዝርከብ ዘሎ ካብቶም ዝተገበሩ መድረኻት ድማ ሓደ ከምዚ ዓይነት መልእኽታት እንዳተሓላለፈ ይዝርከብ ዘሎ شوف توتالتي ናፍቲ ናይ መወዳእታ ሓበሬታና ንሰግር ከለና በዝሎ ማለት ብዛዕባ ኤርትራን ኣሜሪካን ሓድሽ ሓበሬታታት እንዳሰማዮም ዝርከብ ዘሎ ኣብ ቀረባ ግዜ ከም ዝፍለጥ ርክብን ኣሜሪካን ኤርትራን ማለት እዩ ከም ዝጀመረ ዝፍለጥ እዩ ዝነ ክልቲአን ሃገራት ዲፕሎማትታት ድማ ማለት ابز ساعات እንዳቀፀለ ከም ዝርከብ ሓበሬታታት እንዳውፅኦም ዝርከብ ዘሎ ابز ساعات ከኣሜሪካ ኣብ ልዕሊ ኤርትራን እንታይ ሓሲባ ዝብል እስኪ ሓድሽ ሓበሬታን የቀፂልና ንስማዕዮ ኣሜሪካ ኣብ ኣፍሪቃ ዲፕሎማሲያዊ ርክባ ኣብ ምምሕያሽ ከም እትርከብ ኣሜሪካዊት ማዕከን ዜና ገሊጻ ምምሕዳር ትራምፕ ምስ ኤርትራን ሶማልን ዝርከብኦም መንግስታት ንትእስሳር ኣብ ዝሓይለሉ ዘሎ እዋን ኣብ ቀይሕ ባሕሪ እናሰፍሐ ዝኸይድ ዘሎ ወፍሪ መጥቃዕቲ መራክብ እቲ ምምሕዳር ብወገን ኣፍሪቃ ኣብ መጻቦ ባብኤል መንደብ ዳግማይ ኣቓልቦ ክህብ ተገዲዱ ከም ዘሎ ሓደ ካብ ፍሉጣት ናይ ኣሜሪካ ማዕከን ዜና ሴማፎር ኣብ ናይ ትማሊ ጸብጻባ ገሊጻ እቲ ኣሞንጎ የመንን ጅቡትን ዘሎ ጸቢብ መስመር ማይ ነትን ህንዳዊ ውቅያኖስ ምስ ካናል ስዌዝ ዘራኽብ ምዕራባዊ ኣፍ ደገ ቀይሕ ባሕሪ ዝፈጥር ኮይኑ ኣብ መጻቡ ሆርሙዝ እውን መራክብ ኣብ ጽቕጣኣቴናሎ ኣብ ዘለዋ እዋን ኣብ ክልቲኡ ጫፋት ቀጽሪ ሰደድ ነዳዲ ወሽመጥ ዓረብ ናይ ምዝንባዕ ሓደጋ ኣስዒቡ ብምህላው ኣብ ዓለማዊ ቀረብ ጸዓት ስክፍታታት ከም ዝዕበየን ዋጋታት ዘይተጻረየ ነዳዲ ክውስኽን ገይሩ ምህላው እቲ ኣሜሪካዊ ማዕከን ዜና ገሊጹ ምምሕዳር ትራምፕ ንላዕለዋይ ኣማኻሪኡ ኣብ ጉዳያት ኣፍሪቃ ማሳድ ቦሎስ ምስ ሚኒስትራት ወጻኢ ጉዳያት ኤርትራን ሶማልን ብመሪሕነት መንግስቲ ግብጺ ኣብ ጸጥታ ቀርኒ ኣፍሪቃን ቀይሕ ባሕርን ምዝታዩ ዝዝከር እዩ ኣሜሪካ ከም ትሪኦ ዘለኹም ኣብዚ ሰዓት ኣብ ተፈጢርዋ ዘሎ ኩነታት ማለት እዩ ናብ ኣፍሪካ ገጻ ገይራ ዝርከብ ዘላ ኣብ ዝሓለፈ ሰሙናት ከም ዝፍለጥ ማለት እዩ ኣብ ግብጺ ሓድሽ ርክባት ተራእዩ ነይሩ ማለት እዩ ኣብዚ ድማ ኤርትራ ተሳቲፋ ከም ዝነበረትን ኣሜሪካ መራሕቲ ኣሜሪካን ከም ዝነበሩን ርኢና ነርና ማለት እዩ ኣሽሙ ፍቶታታት ናይ ሎም ዝነበሩ ሓበሬታታት እዚኦም ካልኦት ነይሮም ኣብ ቀጻሊ ብሓድሽ ሓበሬታ ሰዓን ረኸብ ሰሰናዩ ጽጽብቕ ይስማዕና